کہ کزن گپاں پارن کوئٹہ چہ بیگواہ کنگ بوتا، گڑا ما ہمے سوب ءَ ادا سی پیک روڈ بند کتا۔ ما بازیں احتجاج تربت ءَ بھی ایر کتا، فاروق ءِ ماتا ڈی سی آفس تربت ءِ دیما بند کتا اور کوئٹہ بھی سک باز ما احتجاج ایر کتا۔ گڑا ہمے سوب ءَ ما ادا مرچی اتکا سی پیک بند کتا اور مئے لوٹ ہمیش انت کہ پاروق ءَ بازیاب بکن، اگاں پاروق غلطیں کارے کتا، پاروق ءِ غلطیں کار سماج ءِ دیما آرگ بہ بی اور یک لیگلیں سزائے دیگ بہ بی۔ اے کورٹ کہ تو بنائینتگ سزا ءِ واسطہ، اگاں پاروق غلطیں کارے کتا، اگاں ہرچ بلوچ راج ءَ بلوچ غلطیں کارے کتا، آئی غلط ءَ بیار کورٹانی دیما، سماج ءِ دیما بیار، درسانی دیما پیش بدار و آئی سزا ہم بدے۔ مئے مرچی لوٹ، ما عوام ءَ چہ بھی ہمے لوٹاں کہ بیا مئے مدد ءَ بکن، ما سوبیگیں مردم ادا نشتگاں، یک احتجاج ایر کتا پاروق ءِ واسطہ کہ پاروق ءَ بازیاب بکن۔ گڑا ما ہمے لوٹاں عوام ءَ چہ، بلوچ راج ءَ چہ، ادا ہمے مردم ہستن نزدیک ءَ سامی ایں، تربت ایں، ہوشاپ ایں، اے رونک ءَ ما لوٹاں کہ مئے اے جہد ءَ ہوار بہ بنگو، ما اے پروٹیسٹ ایر کتا، بیا ادا مئے مدد ءَ بکناں اور مئے آواز ءَ برز بہ براں، مئے ہمتوار بہ باں۔